بسم الله الرحمن الرحيم. It's a great honor to me today to be among my colleagues, the well-known chairpersons with me in this session. The session titled Egyptian Ongoing Clinical Trials. And I think this is the first start to us for the generating an evidence from Egypt regarding the COVID-19 management. My colleagues in the chairpersons, Dr. Hani Dabous, Professor of Hepatology, Gastroenterology and Infectious Disease in Shamsi University, Dr. Rashid Hassan, Professor of Hepatology, Gastroenterology and Infectious Disease, Zagazig University, and Professor Sharif Migawer, Professor of Hepatology, Gastroenterology and Infectious Disease, Cairo University. Please, Dr. Sharif will start to introduce our first speaker. Bismillah ar-Rahman ar-Rahim. It's a great pleasure for me to be with all this elegant group, and it's also a great honor to co-chair this session with Professor Hani Dabous and Professor Rashid. And of course, I'm quite sure that this will be a very elegant meeting as usual. And I have this honor to introduce Professor Qassas, which is a very well-known figure in the field of hepatology. He's also a well-known figure in the field of research, and he's really a man who has very ready ideas of research. Not only this, he is the man who can implement study designs very fast and very soon. And you can see how fast he can go through research points. And believe me, several times we tried to do some points of research with my colleagues, and they immediately tell me this was already done by Professor Qassas. I congratulate him for this, and I wish him all the success. And really, we are waiting for this very elegant talk of DDAs for COVID-19. Professor Qassas, just start your talk. Thank you so much. بسم الله الرحمن الرحيم. بداية طبعا أنا بعبر عن شكري وامتناني لوجودي في الميتنج ده يشيد الايفنت اللي يعني بدأ الحقيقة وجمع الناس وأثبت تواجده على الساحة بتاعة الهيباتولوجي والجاستروانترولوجي. والنهارده الايفنت مميز جدا. وثانيا لوجودي مع اساتذتي والناس كتير ليهم فضل عليا ومحبتهم التقدمه العظيمه دكتور شريف اللي انا ما استحقهاش الحقيقه حضرتك استاذنا وده شرف كبير لينا يعني وباقي اساتذتي طبعا من كل شيرنج الجلسه. المحاضره النهارده على دايركتلي اكتنج انتي فايرالز فور كوفيد 19 تريتمنت. يمكن ما ينفعش نبدا الكلام خالص على اي تريتمنت من غير ما نفهم الباثوجينيسيس الكوفيد ازاي بيعمل الانفكشن. البدايه بتبدا من الانفلوب لايك الانفلوب سبايك بروتين اللي بيمسك في الايس 2 ريسبتور على الممبرين بتاع السيلز. بعد الممبرين فيوجن الفيروس بيدخل الهوست سيلز. بعديها الار ان اي جينوم بيبدا يعمل الترانسليشن ستراكشرال ونون ستراكشرال بروتينز. في نفس الوقت الريبليكيشن بتاع الفيرال جينوم بيبدا باستخدام الاندوبلازميك ريتيكولم ذا فيسيكل اوف ذا نيو فيروس از فورمد اند ترانسفيوجن تو ذا بلازما ممبرين ذا نيو فيروس ريليز. فيرال انتيجين ويل ذن بي اكسبوزد تو الاي بي سي سيلز then identified by cytotoxic T lymphocytes. The reduced number of CD4 and CD8 T lymphocytes in COVID-19 patients prevents T cell proliferation and activity. The expression of ABC gene is downregulated. The cytokine storm اللي بتحصل بتعمل extensive inflammatory response and multiple organ failure. وأخيرا الـ interferon 1 pathway is inhibited by the virus. مهم جدا نبقى عارفين ان الباثوجينيسيس مختلفه شويه. السارس كوف 2 مختلف عن السارس كوف جده الاول اللي ظهر سنه 2002 وعمل السارس سندروم، وكذلك الميرس سندروم اللي ظهرت في 2012. مهم قوي نبقى عارفين ان اندرستاندنج الباثوجينيسيس هو الواي فور تريتمنت.
One way to overcome the virus replication is to consider essential proteins of the virus as an inhibitory target. ايه هي البروتينز والريبليكيشن بيحصل ازاي مع الفيروس وازاي نبدا نشتغل عليها؟ الحقيقه واحد من اهم الكريتيكال بروتينز فور ترانسكريبشن اند ريبليكيشن از ذا مين بروتيز اوف ذا فيروس. المين بروتيز ده اللي هو النون ستراكشرال بروتين 5، وده بيبقى مسؤول عن كليفنج البولي بروتين انتو سمولر فراجمنتس. المين بروتيز مونومر ده بيتكون من 3 دومينز 1 و2 و3، وبيبقى فيه لونج لوب ما بين دومين 2 ودومين 3. مش هندخل قوي في التفاصيل، لكن ده شكل البروتيز بتاع الكوفيد 19. في الكرنت كرايسيس، وعلشان نقدر نوصل لريلايبل دراج وفاست دراج نقدر نواجه بيه، الحقيقه العالم كله فكر في استراتيجي مهمه جدا، ريبربسنج كونسبت، وازاي نكونسيدر الدراجز اللي واخده اف دي ابروفال والدراجز اللي معروفه وابروفد فور تريتمنت اوف اذر ديزيزز، وهل حاجه منها تصلح ان احنا نواجه فيها الكوفيد 19 ولا لا. بيزد على الباثوجينيسيس اللي احنا قلناها دي، الادويه بتاعت ال 19 يعني بتبقى بوزيشند في واحد من المجموعات الاتيه، يا اما ادويه انتي فايرال افكت، ادويه بتشتغل على الداون ريجوليشن للاي بي سي، ادويه بتشتغل على انترليوكين 6 انتاجونيستس، حاجات بتشتغل على الانكنترولد سيستميك انفلاماتوري رياكشنز، حاجات بتقلل السيلولار اميونيتي، حاجات بتعمل انهبيشن للانترفيرون باثوي، حاجات سبورتيف زي الاكسجين ثيرابي، وحاجات سبورتنج الاميون سيستم، حاجات بتقفل البلوك او بتعمل بلوك للبايندنج مع الاي سي 2 انهبيتورز. حاليا عندنا عدد كبير جدا من الانفستيجيتور دراجز في الترايلز اجينست او كتريتمنت للكوفيد 19، بعضها اميونوموديلاتري زي الانترليوكين 1 و6 انهبيتورز والانترافينس اميونوجلوبولينز والجاك انهبيتورز، بعضها انتي فايرال يمكن اشهرهم فالوكسيفير، الفابريفير، الكلوروكين والهيدروكسيكلوروكين، الانترفيرون، الاتش اي في كومباينيشن لوبينافير ريتونافير نيتازوكسانايد، الدواء بتاع الايفيان فلو اللي هو الاوسيتلامافير، الريمديسيفير، وده اكتر دواء قطع شوط في الكلينيكال ترايلز. ادويه فيروس سي اللي بتستخدم يمكن خدت موقع محترم جدا في الترايلز دي، في حاجات اتعملت على الريبافايرين، كل الكومباينيشنز اللي احنا بنشتغل بيها فور اتش سي في مانجمنت حاليا اتعمل عليها ترايلز، السوف داك، السوف ليد، والسوف بيلبا. زي ما احنا عارفين الابيديميك دي بدات في الصين، وعلشان كده الكلينيكال ترايلز معظمها بدات في الصين، لغايه شهر فبراير بدات الولايات المتحده تدخل، لغايه مارس، وبعد مارس بدات عدد كبير من الديفلوبمنت كانتريز تسجل على clinicaltrial.gov ومواقع الكلينيكال ترايل الثانيه، ويمكن كان عدد كبير منهم ديفلوبمنت كانتريز زي البرازيل وايران، وتحديدا من ايران بنشوف الاستاديز اللي هنبص عليها بعد شوية. التريتمنتس دي كلها بتشتغل حسب يعني الستيج. معظم الانتي فايرالز بتشتغل زي الريمديسيفير وغيره، وأدوية الهيباتايت سي برضو بتشتغل أو تارجتنج ستيج 2 اللي بيبدأ يحصل فيها هوسبيتاليزيشن، أو بيسموها البالمونري فيز بالريسبيراتوري مانيفستيشنز بتاعتها، الشورتنس اوف بريدنج، الابنورمال تشيست ايمجينج. غالبا دي المرحلة اللي بنبدأ ندي فيها الانتي فايرالز. طبعا الرول يمكن بيقل شويه بتاع الانتي فايرلز في ستيج 3 او في الادفانسد ستيجز، وبيبقى هنا الشغل على الاميونوموديليتورز والحاجات بتاعه السايتوكاين ستورم اكتر، بالاضافه للسبورت بالكورتيكوستيرويدز والاكسجين. بدري قوي ظهر عدد من الريبورتس اللي اعتمدت على الدوك ستاديز، واللي قالت خدوا بالكم يا جماعه ان النيوكليوتايد انهبيتورز اجينست هيباتايت سي ممكن تبقى ريبوردوست اجينست الكوفيد 19. الحقيقه برضو الريبورت ده طلع تحديدا على فوسفير كمان، وده انتشر في الانديان جورنال اوف فارماكولوجي، وقال نفس الكلام، خدوا بالكم بيزد على الباثوجينيسيس والقصه بتاعه البروتييز الاولانيه دي، السوفوسفير ده ممكن يبقى له مكان في علاج السارس كوف 2. يمكن اول استادي اتنشرت على واحد من الادويه بتاعه الهيباتايتس سي كانت الاستادي دي، والاستادي دي اللي هي طهران استادي او الاستادي الايرانيه، نشرها سيداجي،
الاستادي دي كان فيها 66 مريض عندهم سارس كوف 2 انفكشن، بقوا راندومايزد في اربع مستشفيات جامعيه في طهران علشان واحده من تو جروبس، اما جروب هياخد لوبينافير ريتونافير كومباينيشن او الجروب الثاني هياخد بالاضافه للريتونافير لوبينافير ريتونافير هياخد سوفت كومباينيشن. البيز لاين كاركترستكس للجروب كان تقريبا ما كانش في اي فرق بينهم. البرايمري اوت كم بتاع دي دي او اللي سموها الدي دي ار اي ستدي كانت التايم تو كلينيكال ريكفري. الحقيقه الفرق الوحيد كان في التايم تو كلينيكال ريكفري ما بين الجروب اللي خد سوف داك مع الكنترول جروب، ما كانش في اي فرق تاني سواء في احتياجنا للميكانيكال فنتيليشن او الكونكوميتنت تريتمنتس او الاسترويدز. الفرق الوحيد زي ما قلنا كان في التايم تو كلينيكال ريكفري. بعدها 12 تو ستاديز تانيين برضو من ايران، واحدة باسم عبدان وواحد تاني اسمه ساري. الثلاثة ستاديز بالإضافة للي احنا قلناها بتاعة DDRI أو تهران ستادي، الثلاثة تقريبا كانوا يعني فيهم نفس الديزاين. احنا بندي في ارم لوبينا ريتونا فير كومباينيشن والارم التاني سوف داكلا. دي كانت أول ستادي. الستادي اللي بعد كده ضافت ريبافايرين للارم بتاع اللوبينا فير ريتونا فير. الستادي الثالثة ضافت الريبافايرين للسوف داكلا. فبقى عندنا ثلاثة ستاديز بالتباديل والتوافيق دي، واحدة من غير ريبة، واحدة ريبة في الارم ده، واحدة ريبة في الارم ده. الاند بوينت بتاعتهم كانت مختلفة شوية. التهران ستادي كان التايم تو كلينيكال ريكفري ويزن 14 دايز هو الاند بوينت. الثانية كانت تايم تو هوسبيتال ديسشارج، الثالثة كان الديوريشن اوف هوسبيتاليزيشن. يمكن اتعمل ميتا اناليسز للثلاثة ستاديز واتجمع البيشنتس مع بعض، والحقيقه طلع في الميتا اناليسز كانت بوزيتيف توردز فيفرنج السوف داكلا، يعني السوف داكلا ارم في الثلاثه ستاديز بعد الميتا اناليسز كان احسن. البولد او البولد بيز لاين كاركترستكس للثلاثه ستاديز كان واحد. بعد ما جمعنا بقى عندنا 92 بيشنتس خدهم سوف داك كومبيرد تو 84 بيشنتس كنترول جروب ما خدوش سوف داك او خدهم الاذر كومباينيشن لوبينافير ريتونافير. يمكن لاول مره بعد ما عملوا بعد ما جمعوا ده بولد مع بعض قدروا يدوروا بقى على السرفايفل، لان العدد اللي احنا قلناه ده بقى كافي ان هم يحسبوا سرفايفل. وبالميتا اناليسيس دي بدا يظهر ان في سرفايفل ديفرنسز ما بين الجروب اللي خدوا سوف داك والكنترول جروب لاول مره. يمكن العدد برضو ستيل في النهايه 84 كومبيرد ب 92 بيشنتس، ما كانش عدد كبير قوي. وعلشان كده بعد ما السرفايفل بنفيتس دي ظهرت بداوا حاجه اسمها ديسكفر ستادي برضو في ايران. ديسكفر ستادي دي تارجتنج 600 بيشنتس المره دي، ودي دبل بلايند بلاسيبو كنترول ترايل كومبيرنج لوبينافير ريتونافير مع السوف داك فيرسس اللوبينافير ريتونافير المره دي لوحده في المودريت تو سيفير كوفيد 19 انفكشن. والمفروض ان الفيرست روبرت ريبورت للديسكفر ستادي هيطلع ان شاء الله مع بدايه اكتوبر زي ما هم اعلنوا. مش بس السوف داك، عندنا عدد كبير من الريبورتس طلع على الاذر كومباينيشن زي الريبورت ده اللي في اليوروبيان ريفيو فور ميديكال اند فارماكولوجيكال ساينسز، وده اللي بيتكلم على السوف فيلبا كومباينيشن في الكوفيد 19. طلع كمان الريبورت ده على البوسيبريفير، لو كلنا فاكرين البوسيبريفير والتيرابريفير الادويه القديمه بتاعه الهيباتايتس سي اللي ما عادوش موجودين في الجايد لاينز. البوسيبريفير في الدوك ستاديز طلع له انهبيتوري افكت اجينست الكوفيد 19 في الاستدي اللي اتنشرت في النيتشر كوميونيكيشن. عندنا كمان ستاديز اشتغلت على الفيلباتاسافير والليديباسافير، ودي كانت فيرتشوال سكرينينج ستاديز، وقالت ان ليهم برضو افكت اجينست الكوفيد 19 انفكشن. يمكن ده اللي خلانا نبدا الاستدي بتاعتنا. الستادي الافيكاسي في ادينج سوفت ليد كومباينيشن اور نيتازوكسانايد في ارم تاني تو ذا ستاندرد اوف كير ان تريتمنت اوف كوفيد 19 انفكشن، دي راندومايزد كنترول ترايل. الترايل دي كارنتلي اون جوينج في ثلاث اماكن في مصر، جامعه حلوان، جامعه اسيوط،
يمكن زميلي العزيز دكتور محمد احمد مدحت هو البي اي هناك، وفي ريكروتمنت كويس جدا لغايه دلوقتي. وطنطا يونيفرسيتي معانا دكتور شريف عبد السلام. الترايل احنا سجلناها على clinicaltrial.gov، البروتوكول اتسجل عليه طبعا بعد الابروفلز من كل الايثيكال بوردز الريليتد. الاستادي حاليا ongoing، ويمكن اعتقد ان احنا ان شاء الله قدامنا فتره بسيطه جدا ونخلص الريكروتمنت ونطلع الريزلتس بتاعتنا. شكرا جزيلا لحضراتكم، واتمنى ان انا ما اكونش اطلت. شكرا جزيلا دكتور قصاص، كما عودتنا يعني كلام في الصميم ومفيد جدا. والحقيقه انا مش هسالك خالص اي اسئله، لكن هقول كومنت صغير جدا ان انا بحييك على اختيار الدايركت انتي فايرال انتي بوديز. On the policy of repurposition بيبقى في حاجتين مهمين جدا. اولا الباثوجينيسيس، طبعا الفهم الجيد للباثوجينيسيس، والنقطه الثانيه الستاندرد تريتمنت للكوفيد، ايه الانتر اكشنز اللي بتحصل. فلو بصينا مثلا للهيدروكسي كلوروكين والريمديسفير هنلاقي طبعا في انتر اكشن وبيقلل الانتي فايرال ايفكت بتاعه. وان ذا اذر هاند برضو هنلاقي في الستاندرد اوف تريتمنت اللي هو بيستعمل اون ريجولر بيزز في علاج الكوفيد الزيثروميتين او الزيثروسين، وده له برضو انتراكشن مع الريمديسفير، يعني يعتبر التوكسيسيتي بتاع ليفر بتزيد. فبحييك انك اخترت حاجه زي الدايركت انتي فايرال تعمل عليها هذه الترايل، وانا طبعا هترك مجال لانه طبعا التوكس اللي جايه كلها هتبقى ممتعه. واذا كان في اي اسئله من الاودينسز هنخليها في الاخر. وبشكرك جدا جدا دكتور قصاص، وان شاء الله دايما كده في المزيد من الستاديز المتميزه. شكرا جزيلا. شكرا جزيلا لحضرتك. شكرا يا فندم.